جار كسلاوي لو بنت مشافان بريز بلتنا ساعات شاشيات طيبت ورجفاي كردستان وسوريا وجوارا بي بيشكش كرنا في جسر نوتشين وينا امریکا به توندی ایریشا پککل سر پیشمرگین هرما کردستان شرمزار کرد. پشتوانیا خوش بوی حکومت هرما کردستان تکس کرد. امینداری گشتی انجمن اجتماعی کرد سوریه داخویانی که داراگهاند که پیوست پککل ریز لیاسا سروری هرما کردستان بگره. بکاتین کردستان داخواز حکومت هرما کردستان کرن و پککل خاک هرمی درخینو خاک هرمی جکریارن تروریستی پککل بپاریزه. دوباره سلاف امریکا ایریشا رخصنا پککیا تروریست لسر هرما کردستان بتوندی شرمزار کرد گل براون جیگری بردفکه وزارت دربیا ولات امریکا توییتک بلاف کرد که ولات امریکا ایریشا رخصنا پککی لسر خلا پیشمرگه شرمزار دکه تکز دکه لسر هلویست امریکا پشتوانیا سرک وزیر عراق مصطفى الكاظمی حکومت هرما کردستان داکو تروری تنبکه ده همان دمیده سرساغی جمالباتا شهید و بریندارین پیشمرگه خواست. امینداری گشتی انجمن اجتماعی کرد سوریه بتوندی ایدانه ایریشا لدیجی هیزا پیشمرگین کردستانی هات انجام دان کرد تکس کرد پیوست پککی ریزی لسروری هرما کردستانی بگره. امینداری گشتی انجمن اجتماعی کرد لسوریه داخویان یک درباره ایریشا چکدارن پککا با سر هیزا پیشمرگین کردستان بالا کروته دا ایریشا پککا به توندی شرمزار کرد. امینداری گشتی انکسه د داخلانی خود د بیجه د دمه کوګل کرد له هرما کردستان چابره او له هیو سقام گریه کا بهتر دکی سرکردایت یا هرما کردستان کارو خباتش به پاراستنا ملت کردستان ج پیلان درکی دکی حاول د کو د حمو سکترانده خدمت ولاتین خوب کی چکدارن پککا لرکفت چاره 11 2020 ایریش هزا پیشمرگ کردستان ناحیه چمان کی یا سر به پارزگاه دهوک و کرو د انجام ده پیشمرگ شهید بو جمارک بریندار بون هر وها د داخویانی ده هاتیه کو انجمن اجتماعی کرد له سوریه به توندی ادانه ایریشا لدجی هزا پیشمرگ کردستان هاتی انجام دان دکیو تکز دکی کو پیوسته پککا ریزل سروری هرما کردستان بگریو بتو اوایکی او لهیا هرما کردستان تک ندیو بپارزه کو بردوام هرما کردستان پشتوانیا تبایا گله کرد له هر چوار پارچین کردستان دکی امینداری گشتی انکسه د داخلانی خود گوتجی کو او لهیا سیاسی و آرامیا ابوریا کو د کردستان د دست کتی در انجام قربانیان هزا پیشمرگین کردستانیا کو د چندین سالین بوریده شهید و قربانی دانش بوی رزگاریا کردستانه و پاراستناوان دست کفتان جه پیلان نافخویی و درکی ارککی نتویی و اخلاقیه. د داویا د خویانی خود امینداری گشتی انجمن اجتماعی کرد له سوریه د خواز جه پککو تبع آلین کردستانی کره کوریزل تایبتمندین پارچین دنین کردستان بگرنو ازمون هرما کردستان بپارزنو و دست وردان د کاروبار هرمی نافخویی ده نکنو ریزل یا ساو سروری هرما کردستان بگرن. بکاتین عرب له هرما کردستان داخویان یک بلاف کرن تیده ایریشا رخصنا پککیا تروریست لسر خاکا یانجی خالا پیشمرگین هرما کردستانی شرمزار کرد. داخویانک جعالی پکاتین عربین هرما کردستان هاتا بلاف کرن و تیده ایریشا رخصنا پکک تروریست لسر خالا پیشمرگین هرما کردستان شرمزار کرن. ایرشا تروریستیا پککه لسر نافچه چمانکه یا سر به پارزگاه دهوکه و کود انجام ایرشا تروریستا پیشمرگا کی هرما کردستان شهید کد و چند پیشمرگه هندن بریندار کتن. د داخوینا پیکاتین عرب دا ایرشا تروریستی بتوندی شرمزار کرن و سربار کرن کو ایرشا پککه لسر خالا پیشمرگان ایرشا که پلان کری بو او دخوازن نافچه نجخا که هرما کردستان داگیر بکه تا کورا دستی اجنده دروا و هندر بکه. این کبون صدما داگیر کرنا پارسگاه کرکوکه و نافچه دن این کردستانی و گوتن ام داخواز هرما کردستان و پارلمانتوی هرما کردستان دکن
کو بریارک لدجی رخصتنا پکک تروریست دربخن وان درخینج دروای خاک هرما کردستانه و بلاف کرنا هیزن پیشمرگل سر سینور و نافچین کردستانی جبو پاراستنا ولاتیان و وگراندنا کوچبران لسر مال و ملکین خواه این کوچبر شر و پفچونان دربونه. هر وها پیکاتین عرب لهرما کردستانه دا خواست جعالین سیاسی و همی پیکاتین جواکی لهرما کردستانه کرن کد ویروشدا لگل حکومت هرما کردستانه راوستن تا کو اولهی و آرامی هرما کردستانه جو اپراسیون تروریستی بپارێزن. شپیلا پیشا روژا کرد ریشا پککی لسر پیشمرگین هرما کردستان شرمزار کرد داخواز جه پککی کرد کو ریز لسروری و سربخویی کردستانی بگره. ده داخویان یک روژنامه‌وانی ده شپیل بحثا کریارین تروری یم پککی لدجی هرما کردستانی کرد داخواز جه پککی کرد کو ریز و حرمت هرما کردستانی و خلق و خاکاوی بگره دست وردانه ده سروری و سربخویی ویدنکه. جه دماکو پککی هاتیه دامزراندن حتی وکه ایرو بتنه چکن خواه لهمبر کردان بکار آنینه و بو یک روژه جی شار لدیجی دجمنین کردان نکریه آرمانج جه دامزراندن پککی جنابرنا بزا وارزگاری خوازا گلی کردل هر چار پارچه کردستانه بهتر پیزانین توی راپورتی ده. ده سالین هشتین 100 سالیا بوری پارتیا کارکرین کردستانی پککی جه آلیه ارگنکونا ترکیه و هات دامزراندن کومه بستا سرکه جی دامزراندنا پککی جنابرنا بزاوین رزگاری خوازن کردی ال هر چار پارچه کردستانی پشتی کو پککی هات دامزراندن یکم کاری ویل با کوری کردستانی ترور کرنا سرکردین پککی کرد پرور بو. ده پنگا و دوی ده پککی دست به جنابرنا بزاوا رزگاری خوازا کردیل با کوری کردستانی کر کاری توایا آلین نشتیمان و نتوا پرور قرب که. پککی بناو دست بشار لگل ترکیه کر لیدراستی پیلانیا ترکی بو. بوگند و باجارین کردان تیک بده کردان جه زیدن خود دور بکه پککی کاری چندین باجار و بهتر جه 6000 گندین باکوری کردستانی تیک بده دروژا ایرو ده کردین باکوری کردستانی رازینه ببنه آلیگری هر آلیک و نبنه آلیگرین پککی پشتی کو پککی اجندین ارگناکونا ترکیل باکوری کردستانی بجی کر در باسی روژاوای کردستانی بو دیدمکه کرده بو دارو دستی رژیما سوریه بدهان هزار لاوقیزن کرد جری برن و اول سردستی ارتشا ترکیه دانه کشتن که حتی وکه ایروژی دوی سیاستی ده بردوامه. بککی کاری جماره گلک جگلی کرد لروژاوای کردستانی بینا باوریه که چاره سرکرنا دوزا گلی کرد لسوریه به چاره سرکرنا دوزا گلی کرد لترکیه گریدایه. رژیم اسد یک جه هفسوزن گلی کرد هر چار پرچه کردستانی جبرگو حمیز جبو عبدالله اوجلان سروکی پارتیا کارکرین کردستانی وکریو بریندارین وان درمانو چاره سردکه. جدما کو پککی هات دامزراندنو حتی وکه ایرو. عبدالله اوجلان ریبری پککی کاریوان کسین دیارو بباندور دناوا پارتیا کارکرین کردستانی ده جناوه به و سیستما پاراستنا کسایتیاوی دناوا آلیگرین پککی ده بربلاوه به. روژنامه‌وان نبیل ملحم دما کو هفدیتنک لگل عبدالله اوجلان ساسکری. عبدالله اوجلان گوت کو کرد لسوریه نینن دا خویا کرن کو او کردن لسوریه هنه برسن خلکی ترکیه نه. جبر ستمو ظلم حکومتین ترکیه رویانه و هاتنه سوریه بککی دخوازوان وگرینه سرزیدن خوالی ترکیه. بککی دی سیاست خود بردوان بو حتی کو شورشا سوریه دست پیکر و لگل دست پیکرنا شورشا سوریه بککی دستلات جه رژیما سوریه ورگرد دست بجی کرنا پیلان و اجندین رژیما اسد کر. در انجام سیاست بککی لروش آوای کردستانه باجارین عفرین سریکانی گریسپی گتنه بین دسته ترکیه ده و گوتنا عبدالله اوجلان بجیبو کوی توایا کردان لسوریه وگرینه بو سر ترکیه. ددمان هاده بککی بویه سدما کوچ برکرنا بصدان هزار کردین روش آوای کردستانی. کو ددمان هاده بسدما سیاست بککی ریجایا کردان لروش آوای کردستانی بویه کمتر جه 40 لسرصدی. هینا جی بککی دوجه سیاست خور نبردایه و رجده لسر والا کرنا روش آوای کردستانی. بککی هفدمی بجی کرنا پیلان و اجندین ارگنکونا ترکیه پیلانین پاسدارین ایران جی لحریم کردستانی بجی دیکه بویا یکم پاسوان با هلال شیعی ایرانی دماکو حجده شعبی ایریشی کرکوک و شنگالی کرن بککی زوترین دمده خوگهان ده هر دو باجاران دست بجی کرنا پیلانین دجمن کردستانی کر.
هەفدەم لەگەل ڕزگارکردنا شنگالێ لەسەر دەستێ پێشمەرگەیەن کوردستانی PKK خۆش بۆ شەر ئامادە کرد داکۆ پێشمەرگەیەن کوردستانê دەرباسی شنگالێ نەبە نها jî rêgiriyê li bicîkirina rêkeftina hikûmeta Herêma Kurdistanê û hikûmeta Iraqê dike. PKK razî nebû bi rêkeftina şengalê li navçeyên sînoriyên Herêma Kurdistanê PKK dest bi tevgerê kir û xwe bi xudanê navçeyên ku dagîrkirine dizane. Berdewam plana derbaaskirina artêşa Tirkiye bo navxaka Herêma Kurdistanê bicî dike. PKK di dawîn kiryara teroristî de êrişî hêza pêşmergeyên Kurdistanê li navçeya Çemankê ya bi ser parêzgeha Duhokê vekir. Pêşmergeyek şehîd kir, sê pêşmerge jî birîndar kirin. Berdewam berpirsyarên PKK Mîna Cemîl Bayiq û Dewran Kalkan gefa derbasbûnê bo nava bajarên Herêma Kurdistanê didin. Ji dema ku PKK siyaseta anîna artêşa Tirkiye bo navxaka Kurdistanê bicî dike û heta weke îro bihtir ji 400 gundên Herêma Kurdistanê hatine weyran kirin. PKK rêna de xelkê deverê vegerine ser zêdin xwe. Ev bûye 42 sal e. PKK hatiye damezrandin. Ji roja ku hatiye damezrandin, sloganên em ê Enqerê bişewitînin, em ê Stenbolê weyran bikin bilind dike. Lê bi tenê, gund û bajarên Kurdan li her çar parçeyên Kurdistanê hatine şewitandin û weyrankirin li ser destê wan, yan jî bûne sedem ji bo weyrankirina wan gundan. Ji dema ku PKK hatiye damezrandin, ew aliyê ku li hember nerîna wan radweste bi xayîn û qurûçî û şebîh bi nav dike. Di demanha de ew partî û endamên wê bûne darûdestê Behsiyan li Sûriyê, bûne Etatürkî li Tirkiyê, pazdaran li Îranê û hejda şeعبî li Iraqê. 42 sal ji xebat û serhildan û heta weke îro, yek bajar yan jî yek gund û yan jî yek dar li serê çiyayên Bakurê Kurdistanê û lê parçayên Dînê Kurdistanê li ser destê PKK nehatine azad kirin. Lê duan 42 salên xebat û serhildanê de bi tenê xort û qîzên Kurdan hatine kuştin, bi hezaran gundên Kurdan hatine weyran kirin, bi sedan serkirdeyên Kurd hatine teror kirin. Di 42 salên borî de bihtir ji 42 caran siyaseta PKK hatiye guhartin, bihtir ji 42 carî riyên cuda girtine ber da ku doza gelê Kurd bêjinav birin. Di dema ku bi hezaran xortên Kurd ji bo Kurdistana mezin hatine kuştin, niha serkirdayetiya PKK rizgarkirina Kurdistanê ji nava peyre û armancên xwe rakirine. Weketê xuya kirin ku PKK çekên xwe bi tenê li hember gelê Kurd li her çar parçeyên Kurdistanê bikartîne. Li Rojavayê Kurdistanê rejîma Esed bo dema 40 salî hewl da ku Kurdên Rojavayê Kurdistanê derbi derbikew nikarî bigihê armanca xwe. Lê PKK ew plana ku rejîma Esed çendîn sala hewl dida ku cîbicî bike di dema kêmtir ji hey salan cîbicî kir. Demografiya deverên Kurdistanê li Rojavayê Kurdistanê guhart û ew çend jî ji aliyê rejîma Esed bû cihê dilxweşiyê. Destxweşî li darûdestê xwe kir ku ew jî PKK ye. Li her perçeyekî Kurdistanê hewl ji boî serxebûna Kurdistanê bide. PKK wî bi dijminê xwe dizane û wî bi xayîn binav dike ku bi xwe xayîn û xakifroş û darûdestê dijminê Kurdan e. بله تماشاوانم برێز لەسەر داوین کریارا PKK لەسەر هێزەکە پێشمەرگەیەن کوردستانی کۆبەریا سێ ڕۆژان ئەو عێریش هات ئەنجامدان لەگەل داخوایانیە ئەنەکەسێ دەرباری vê عێریشê بلاز vê بابەتê لەگەل میوانی خۆ برێز فێساڵ یوسف ئەندامێ دەسەیە سەرۆکاتیە ئەنجومەنا نیشتیمانیە کورد لە سووریە گۆتۆ بێژ بکەم نەها لە سیدارکێ مەرامەدەیە برێز tu bi xêr hatî di destpêkê de عێریشا PKK لەسەر هێزا پێشمەرگەیەن کوردستانê çi ji rova jêrtîkirin teman hate دەستپێکی جهێ دڵئیشی مخابنیە هەرەما کوردستانی یاگۆ بدەهێن ساڵە هێویە ملەتێ کورد ئیرۆ تێدا هەنێکی بهتر ئۆمیداوە ئەوەوە گۆبنگەهێک بێ جیبجیکردنا ئارمانجێ ملەتێ کورد ئەوە گۆ ئیرۆ ملەتێ کورد لە هەر ئالیەکی دوێ پشتگرتنایە بکێ دوێ رێزگرتنی شێرە بکێ گۆ نەهێلێ دەولەتێ دەرودۆرە دەست درێژ بکنێتە جهێ مخابنیە دوی وەختیدا دوێ وەختێ گۆ ئەم تمام تێخواستن ئەم بپارێزن وێ ئالا هەلدای ئەو حکوومەتا گۆ ڕەنگێک اعتیرافێ پێت بێ کەسێ ناو دەولەتی هێزێک دیژی تێ لێ دێتخوازێ جارێکی هەبووناوە دەبێ بنگەهێکش بۆ دەرباسبوونا لەشکرێ ترکا و غێری ترکا و جارێکێژی ئێریشێر سەر پێشمەرگە ئەو پێشمەرگەی قارەمانی بۆ دە هەر وەختیدا سوورەتێوە نابێەوە جهێ ڕێزگرتنێ جەملەتێ کورد تمامی بەرەوانیت بەر ملەتێ کورد و ئارمانجێ ملەتێ کورد و هێویە ملەتێ کوردە
ئیرۆژ وەختەیە بە ئێریشتێ وەختێکی دە هەرێمی کوردستان وەختێکی خوازێ ینی ئارامیەکێ چێکێت خوازێ وێ گریزە اقتصادی خوازێ مەسەلەك سیاسی خوازێ ئەو تشتێ دژیتە ئەوە گۆل هەمبەر ریفراندۆمی هات سەکناندن جارەکە دیترێ بخۆتی دوی وەختی دەتێ جهێم خابنیە جهێ شەرمەزارکردنەیە جارەکە دیترێ چه ئەزیەت و تعدا گۆل هەرێمی کوردستانی و پێشمەرگێ ئەوێ گۆ بەرەوانیت بەر مافێ ملەتێ کورد کوردستانە عراقێ و هەر کوردی بکەیت. باش برێز فێساڵ ji alî xwe ve Encumena Niştmaniya Kurdî Sûriyê divê derbarê de daxuyaniyek li ser êrîşa çekdarên PKK li ser Hêza Pêşmergeyên Kurdistanê belav kir. Tevaya aliyan em bêjin welatên herêmî cîhanî hikûmeta Iraqê parlamentoya Iraqê Amerîka dibêje ev êrîşa PKK li ser Hêza Pêşmergeyên Kurdistanê kiryarek terorîstî ye yan jî bêkiryarek terorîstî binav kir. Bi tenê enekesê di daxuyaniya xwe de dibêje grûpeke çekdarên PKK êrîşî Hêza Pêşmergeyên Kurdistanê kir nabêje kiryarek terorîstî ye. Gelo guman heye ku ne kiryarek terorîstî ber li gorî nerîna enekesê ئێمە نەوە یانیامە ینی ژێ مەستر پاراستنە هەرمی کوردستانە عراقی و هەبوونا هەرمی کوردستانە عراقی یاگۆ هێویام لە تێ کورد تمامی تێدا لێخستنا هەرمی کوردستانی لێخستنا لێ هێویە دسەر گوتنێک ئەوە گۆ ئیرۆ لەحزەی دۆختێ داخوایانیەک تێن بیساندن چە گوتن تێدە تێنە دانین یا دەرەها ژوێ مەستر ئەم دەبێژن دەوێ رێزگرتن خەباتە ملەتەی کورد و هەبوونا ملەتەی کورد کوردستانە عراقیرە چێنابێ کەسێک نێزیکی خاکاوێ ببێ خەلکی بێوێ گۆ بەرەوانیتکن ژبەر وڵە داخوایانی هات وێ ناوێرە ئەوە گۆ زێدە بەربووێ نەچێ نەبێت ڕەنگێک خراپ دەوێ ڕێزگرتن بێکردن دوێ بێ سەکناندن جەنابێ سەرۆک مەسعود هەر وەختی مەسەلا شەرێ براکوژی قەدەغە کردە ئیرۆژی وەختێت بنوێ قەدەغێرە چێ نابێ یەک ژما ئێ کوردستانە ڕۆژاوا یانژی ئێ ڕۆژهلات یانژی ئێ باکوور کی بێ ئیرۆ بێ تعدەکی زەرەرەکێ بکەێنی ئەم وەک ئەمینداریە گشتی ئەنجومەنا نیشتیمانی کوردی ئەم پێرەنە ئەو پرۆژەیانە تەوی کوردیە گۆ ئیرۆ جەنابی سەرۆک مەسعود ڕێڤە بریاوێت کێ هەرەمی کوردستانە عراقی بنگەهەکە ژێرە چێنابی کەسە ینی هون دبینن کریارێک تەرۆریستیە ji aliyê rêxistina PKK ya terorîst ئێمە ئیرۆ ئەم دبینن چ کریارێک دژی وێ بێ چ ناوی بێ چ معنێ بێ ئەم شەرمەزار بکەن باش daxuyaniya enekesê li gorî nerîna we gûnca we li gor van pêşhateyan û wê çi bandorê li ser danûsandinên Kurdî bike gorî nerîna te ئێمە دانوستانê کوردی دەژی یەک شخالێ مەی سەرەکە ئەوە رێزگرتن ji miletê Kurd li Hindûrê Sûriya divê kesek yanî hegerê vebiriyayê bê divê Kurdê Sûrî bin siyasatê wê bê divê rêvebiriya Kurdê Sûrî bê hegebê em piştgirtinê bikin ji aliyê dî Kurdistana Bakuriya Başûriya Rojhilat ew jî biqasî wê piştgirtinê bikin ser wî esasî em bêjin taybetmendiyek her cayekî heye îro dewletin hene miletê Kurd nava de em berpê bidin bû em karibin her yekî em alîkar bin bi hevdûra li konferansê netewiyê Kurdî 2013 ser vexwestina Cenabî Serok Mesûd çêbû her çar alî tê de hazir bûn bû ev mesela rêk jêr bê girtin bû her yekî li cihê xwe karî xwe bike û alîkariyê bi hevdûra bikin mixabin tevlî qedexekirina wî ji şerê birakujiyê re tevlî vexwestinayî bû Kurd divê bi hevdûra tensîq bikin hevrêziyê bi hevdûra bikin neçû serî îro jî ew danûstanname قطعا ام پێرەنە چێنابێ ئەم دەستدرێژاییە بکەن تجی وەک ئالیە دیژی چێنابێ کەسێک دەستدرێژاییە بکێ هەرەمێ مەدە و بێ گۆ ئەv مەسەرە ئەv خال جیبجی نەبێت دانوستانê مەدە ئەv یەک هێنا باش te behsa danûsandinên Kurdî li Rojavayê Kurdistanê kir dî demekê de enekesê û mezlûm Ebdîkar ji bo derxistina hebûna PKK li Rojavayê Kurdistanê dike da ku PKK ji Rojavayê Kurdistanê were derxistin ji ber çi hed tenha fermandarê giştî Hêzên Sûriya Demokratîk mezlûm Ebdî daxuyaniyek derbarî êrişê di belav nekiriye ev nîşana çi ye يعني إما يعني حتى هذا مستنيمة بيانا كيرنا بجرانتية كيج مظلوم عبدي جو هجر أم بجنا ريكفتنا كي أوي جرانتية بدي يجيب جي كرناوي أم نجهنا ريكفتنا حتى أنا هناك تشتي تفاهمات بونا إما بيجن ريكفتني خلايا كمين سياسي ريفبري لشكري أسايشتي تمامي دبي ما بدورة بكن باش يعني يك جخالن كو ونسر الهبك ناجون كار اللي سر بكن در خصنا بكك جروجاي كردستاني جو ام تخازن بكن جو ملتي كردي السوري ريفبريا خو بكي بي بككي وبسري خو بي
ئەو کاری خۆ ڕێڤەبریا خۆ بکەیت. باش وەکو مەزلوم عەبدێ فەرمانداری گشتیێزین سووریا دیموکراتیک و کاریش بۆی دەرخستنا پەکەکێ دکە چاوە عێریشێک ji aliyê PKK li ser hêzek pêşmergeyên Kurdistanê hatiye encamdan tu daxuyaniyek dernexistî û ev êriş şermezar nekiriye yani ev çi nîşanê dide birêz xwazim te مەزلوم عەبدێ فەرمی ئەوە گوتە دەبێژێ وەڵا دەبێژێ ئەزێ پەکەکەی سووری دەرخم هەتانها ئەم وەک انجمنان اجتماعی کوردی وەک پەیانەکەی ئەم کارتکن ڕێڤەبریە کوردی سووری مەزلوم عەبدێ بێژێزێ پشتگرتنایەکەم گۆ کەسایەتیەک کەسێ ڕۆژاوای کوردستان بسەری خۆ بێ گۆ کەسێک دەست درێژ نەکەی ئەما مەسەلا گۆتە بێن وەڵا ئەزێ پەکەکەی دەرخم وەڵا بەرێ ینی ژێ نەبیستێ نەبدا قویانی نەبدە يعني او مثلا كيف يعني هون لقل عليه كرديين دون هون وصندن عندكن بله يك جوان خالان سر خالين كون سر لهب بكن كون بكن ركتنا قشتي مرجواكو بككي جروجافاي كردستان مرجي ما ام كاربن ريفبريه كردي سوري بيرولك بيدستريجايه كيش بككي وغيري بككي هذا يعني كارب ندرخصنا بككي نها مثلا بككي ودرخصنا بككي او بي كاركي ديتري بس ايرو ريكرتنا جو امسر خباتيت كن ريفبريه كردي سوري بي رولا كردي سوري بي يا انجمني بي يا بيانكي بي يا جي كسيك وتبلي في ريفبريه نكسكي ديتري باش ام كارم بيجن شري كردي ودس بك بشتي اريشا بككي لسر بيشمرجن كردستاني ام هيفي خب بيجن نجهوي استي امولوجي دنگي خود گهينن پکكي گوريزگرتنيج خباتا ملتي كردستان عراقي وريزگرتني جيربكي گو ابنگها هي گو هيفيم ملتي كردو بو ريفراندوم بريوي ما في چارنوس گو تمام ام پشگرتنا يبكي نبي بيشري بلا باش چ هريما كردستاني تخواس پکكي چما شري خوتين هريما كردستاني چما شر دنوا تركيا دنا كشري خو كاري خو بين كردستان عراقي جهي كاري ويل كردستان باكورا كاربي بأوايكي ديمقراطي بأوايكي آشتيانا بچه أواي بي كاربي بربانية برملتي كردستانا باشور دبكي تشتكي نراستا نما في وايا إيروجي كاري خوا وببي بنقها جو عسكري ترك وإيدي جورن زرري بقهن ملتي كردستانا باشور وتشتي دست كستي دست خستنا لفيدري ملتي كرد كري جارك دي بيلا خلي خستنج برولوجي ام بين ايرو اب ايري شاواجي شرمزار كرنيه وام شهر دوستي جي تخوازن وام جهنن واجي جو اب مثلا دبي ريزغرتني بكن ودبي ريزغرتن واحترامي جي هرمي كردستان باشور بكن باش برزمي لسر هبونا بككي روجافاي كردستان جي راوستن هبونا بككي روجافاي كردستان برچي وهبونا وي تشيزيان جهانديا روجافاي كردستان وقالوا دستورداني ددانو صندرين كردي تكبككي يعني حتى انها يعني هرمي عفريني هرمي سريك يعني ياجي جريس سبي ياجي رو دورياتي وقود مشن تشتي قد دستي عسكري تركو يبدا بوابا انه مسألة بككي يعني مسألة كردي سوري بيجنا هاجر الجموانا مسألة كردي جيبي يهر وقتي او فلكا جوي جرانتر هرمي هري سركي رو كردستان سوري دا روجافاي كردستان دا ايرو دستي تركاو يبدا بوابا دا وبن بيكرني قوت كن هر واجي سريك يعني هر واجي جريس بي بنوي حجتها هاجر روسن هاجر امريكين وقتي جو ترك دبيجن بكك يتخنا حجتك فيك يا دواجي حتى انا هاجي ام وبيدي وناكوكي جو هنا يجي اواجو ام بيجند فيري بريام او كردي سوري جري كفتني هوليري هيك تفاهماتي هوليري دو حتى دهوكي بودوي ام سريخو من هاجر ام سريخو باو كردي سوري بلكي يرو باراستنا شخصيك ما يديتري نتركا تدخل كربان نجارك امريكانا نجارك روسا وايدي بازار كربان باش داوين برسيار حتى كان بككي ذكريارين خوين بفيرنجو بردوان حتى كان يدفان كرياران دبردوان كريارين تروسي بك او دبينيغو ام دبيجن جارك دي تريريز گرتن به هر پارچکی کردستانی کاری خوب که هر یکی آریکاری ام شفدو بخوازن وقتی لازم ده اجواتی خواستن گو بسکنین با مسئله بله زور سپاس جبوی میوانی مبرز فیصلو سپندامی دسته سروکاتی اینه کسی روت میوانی ما بزور سپاس سرانه دونا تلسی دیار که گلکی سپاس ده نبرا هر دم و دمه که در ریوبریا پیده پروسه فروتن و گوسنا پترول جه نافچین بین دست خود با نافچین بین دست رژیم اسد ده انجام دیده هری داویجی و گوسنا 405 بار هلگرین بارکری به پترول جه آلی ریوبریا پیده با نافچین بین کنترل رژیم اسد
روسیا فروتن و وگهستنا پترول جنافچین بندستی پیاده با نافچین بندستی رژیم اسد بردوامه. هری داوی جی وگهستنا بصدام بار هلگرین بارکری به پترول با نافچین رژیم سوریه جالی پیاده و. جدرین تایبت جار کرا راگهاندن که دنابرا هر دموده مکیده. روسیا فروتن و وگهستنا پترول با نافچین بین کنترل رژیم اسد ده جالی ریوبریا پیاده تی انجام دان. هری داویجی ریوبریا پیاده 405 بار هلگرین بارکری به پترول وگهست بو نافچین بین دستی رژیمی ده. درباری شیوه وگهستنا بار هلگرین پترول بو نافچین رژیمی همان جیدران دان خویا کرن. ده دست پیکده بار هلگرین والا جنافچین رژیمی بری خوددن روژاوای کردستانی دریا درگه الهورا لطبقای لروژ آوای گندواری رقای. لهر دو کلگهن پترول ین لباجار حسکی و دیرازوری بجیده بن. پشتره ریوبریا پیاده وان بار هلگرین والا ین رژیم اسد تجا پترول دیکه پشتره دریا سلمیه رقا جاره کدن او بار هلگرین بارکری به پترول جالی ریوبریا پیاده تین وگهستن بو نافچین دبن کنترول رژیم اسد ده. ده 24 جوتمه بوری ده 120 بار هلگرین بارکری پترول جالی پیاده و بو نافچین دبن کنترول رژیم ده هاتن وگهستن. اروها دینی به مها ایلون ده هی 100 بار هلگرین پترول بو رژیم اسد هاتبون وگهستن. دنهی طباخ بوری ده جی دریا درگه الهورا الگندواری رقای پیاده زیده تری 100 بار هلگرین پترول جنافچین دبن کنترول خود وگهست بو نافچین دبن دستی رژیم اسد ده. دوی سپاندنا پروژه سایا سیزر جالی امریکا لیدجی رژیم اسد کو اوه پروژه ساکتی واری جیب جی کرنی ده لی تویوه یکی جی هنجی پیاده ده پروسین خود بردوامه لی پیشچاوی امریکا هر جار پترول جنافچین دبن دستی خود و دکویزه بو نافچین دبن دستی رژیم اسد ده. الاو پدوین آواکرنه لروژاوای کردستان کیمن و بوهانه خلک روژاوای کردستان به زحمتی ویکی پیدات کرد. د دیواژویا پێشکەتن و فەرەبوونا باژار و باژارۆکن لە کوردستانە سووری دوارێ ئاواهی و پێنەسازیەدا وتقونا خاداویدا نرخن ئامور و ئالاڤن ئاواکردنێ بلند هاتن تۆمارکردن نرخێ تۆنا چیمینتۆ گوتقونا خاداویدا گەهشتە $110 و ئاهەسن گەهشتە $640 وێ بلنداهیێ باندۆرە خێراب لەسەر ڕەوشا کرین و فرۆشتنێ تۆمار دکرد. في حالة ميزين انه تأثير اخذ هر شيء متكي الآذايات كي السوق عقار كي التري فروتنيت كي التأثير اخذ وقت مرة نوي فروتنا مجبور عمالة بسكنين تأثير اخذ العمالات كي ما وقتكو يروب از بضاعتها كي بين مرة نوي فروتنا زي شيء ليكم از مجبورم بسكنين وي شغلي از وي عاملي بسكنين از نتيجة شنو زانو نما حقي قدر خير مردود قدر خير اما نعم بيجن والله هاسن نفسها عملية ناسي هاسن جيب ابويا حسن وقتنا 6 $600 بونها بلكي بومنا $100 چیمن دونها حرت فروتن تجاوزات شدبن فروقات شدبن تيب $110 $105 $100 ابخا الجم اداري $1 كده وري فرق بكي انه $110 ولا $105 $100 بيقلك ونفس دميدا سوريجي بهاد بي دولار يعني كسي چی من توی جديلا مدى عالمي من 1000 من هدنا ب 12000 يعني قال كي تأثير اخذ كي وقال كي تعداري المعتمد كي هۆستەیە نەجاریە گازن دێخوا تانین لەسەر زمان و ئیرۆڕۆژ مترەیە نەجاریە di bajarokê girkê legê de di navîna 15 ta 20,000 leyreyê Sûriya li gor wan hosteyan ew nerx nayê wateya ku wek heviyê di navîna heqê wan karkeran û xerciya wan de were yek asteyê. Di blogum setana carî baş bû, necara jî baş bû û cemala jî baş bû. Yani necar karî û heqê mal jî ew tepe xwe jî bikirê. Tas kir. Bes xwedî niha necara heme yani ya ser xetir kir ya xsara. Xazin ku bikirê. Nam te tepe hatiye $310 $305 ma kirîna. Mowerîn $240 nef Sûriye jî û şorî me hemû Sûriya. Yani yan bu tarafı meşruda ama milyon nif ناس كل مليون نيف أبغى حقيقة عمالي مني سخت ناس كل قارا وأنا كسر مهوا مصروفها يسر مهوا يعني نجار تخسري ونعرف هي متر شاطها دقرن حبدها دقرن نهاية نو دقري جامعنا بيستار قردي جامع سودوا قردي جامع سويا كي قردي يعني لو دورا بيستار شيء هو
وحمو مكعب طبعا جاري عمود متركي بو باش من جاره باش يعني تشكي اريكاري في بركو كيما تبيده شي وانا شي ناس متر طولي بو هم مكعب برپرسن کارگریه لباجاروک گرکه لگه ددانیشان کو بلندبونا نرخن آلاون آواهیه سدمجه او بو کو بلندبونا نرخن دولار امریکیه و او بلندبون روش خراب لسرکرین آواهیان ددانیشان نتیجه وکن بونه هنه بهابونه گلک چوسر تونا حسن تقریبا 200,000 چوسر تونا چمنت شغل 6-7,000 سوري طبعا چوسر تكلفة بناية جلك بها تشيبو ورمجي تازانا متوفرة أوجي تقريبا 6-7,000 چونسر متر رملي قرار بيدر كت على أساس إنه سعر شهر دوري بس نو متوفرة جباري بها تيدك هما أف عواملها حموش تكون كوبينات زيادة تكلفة يعني تبيجي تقريبا نسبة 30 حتى 40% تكلفة بنايته شو زيادة بو دما ملطي برس دكي ام سعري دولار بيجن باعتبار تكاليفه محمو دولارن ام دولار بيجن تقول بين السوري رقمي خيالي درت كفن رقم 5 مليون وبهتر درت كفن بروجانه باجار و باجاروکن کردستان سوری فرهو بلندبون لیا دیار او بو کو او آواهی دمان والا جکریوان و خلق خواه لپرچی اوا گلو او کاریگر و دکاربن روبرو دیجی بلندبونا نرخن پیتیوین آوا کرنه بسکنن و اوی بچرنگی وان پیتیویان تابین بکن برزان حسین گرکه لگه آرک 21 سال لسر کوچا داویه هنرمند عفرین عدنان دلبرین را درباز دبن کارو خباتا هنری یا هنرمند عدنان دلبرین في راپورت ده هنرمند جای کرمنج عدنان دلبرین جو هنرمندن برول و باندور لسر هنر عفرینه و رجاوای کردستان کریه کو باندور اوی نکمتره جو هنرمندن عفرینه وقت جمیل هورو باو صلاح و محمد علی تجو عدنان دلبرین سال 1956 لگند دیرسوانه نافچه شراج دایک بویه بچوکانی خواه لگند در باز کرد و بسترانان و هات گریدان و گلک سترانن وی جنویسا وینه لشکریه خواه نچار لباجار قامشلو یروش آفای کردستان کرد پشتیوه سال 1979 جیان هفجینی پیک آنی جبر تو نبونا کار لگند نچار بو بری خوابده حلبه اولوی دره جیان هنری بفرمی دست پیکر نخاسم پشتی مالا خواه و گوهست خولک راهینانه عفرین آتو خمه خوشه حری سورو قالو خوشه عفرین آتو خمه خوشه عدنان دلبرین گلک ستران فلکلوری و جاندنه وقت زینبه و عیشایی به و ستران وی نتویجی هنه لی پرانیا ستران وی اوینینه و 8 کاسه تومار کرنه گلک ستران وی سر آستا 4 پارچین کردستان بلاف بونه وک سترانا عفرین هاتو کبویه وک سنبل و درشما ناسنامه عفرینه وج آلی هنرمندین کردستان و هاتیه گوتن هروها سترانا هر بیجی دیار بکر و سودا سودا سال 1999 به وخوندنک فرمی بری خدا آلمانیا و دا آهنگانده بشدار بو پشترش بو یونان هات وخوندن لی قدر اوی او بو کو داوی بیجان اوی وره و دوی آهنگه ده بشدار نبو ناسناوا وی موسیه لناو دلبرین چیروکه خویا طایبت هیه لگور هفجینا دلبرین راگهاندیه کو دما دلشکریا نشار دبو خبر جیرا چو کودای کوی جیانا خوش دستایه لید دسپیکه ده باور نکر پشتره دما بری خدا گنده خواه دید کو خبر راسته و دایکاوی چویه بردلوانیا خوده لوما چو سر گورا دایکا خواه و دا گری و جوی دمه ده ناول خواه کر دلبرین Diyar Bekir, Ramın Cütkar o kar kerim,
بكر ياد مرهد يا ديار بكر Di çarê meha 11 sala 1999 dema ji ahengekê li Kefircenê yê Efrînê vedegeriya Helebê li ser rêya Helebê li gel bira û kurê xwe rastî rodaneke hatûçûnê hat di encamda jiyana xwe ji dest da. Bi de hezaran ji heskiriyên wî di merasîmên bi xakspartana wî li gundê Dêrswanê yê navçeya Şera ya Efrînê bejdar bûn û ta roja weke îro hejmarek mezin ji hunermendên Kurdistanê wek Beytûcan, Xêro Abbas, Fatê, Alîn, Hikmet Cemîl stranên wî dibêjin. وكايرو بريا نه سالان هلبستوان عمر لعلي كوچا خويا داوي كر لدوف خوا پنج ديوان چاپ كريو دست نويس هشتن هلبستن وي جالي قالك هنرمندن نافدار بونستران بلي رنج برتقاضي هايار أبيني بدجنوبة خجرة هايار شبيني بكردستان بروحي رجاء دباكي سلون دربيتا هلبستوان و نویسکارên Kurd berdewam rastî pirsgirêk û astangiyan ji aliyê rejimên dagîrker ji xaka Kurdistanê re tên. Yek ji wan helbestvan û Kurdperweran Emerê Leዕlê yan jî renç berre ku bi vî navî navdar e. Seydayê Emerê Leዕlê di jiyana xwe de rastî gelek astangî û zehmetiyan hatibû. Emerê Leዕlê ji dayîkbûyê sala 1935 e lê gundê Qeserdelayê bi ser Cizîra Botanya Bakurê Kurdistanê ve ji dayîk bûye. Piştre Emerê Leዕlê jiyana xwe li dêrka Rojavayê Kurdistanê birêve dibire. Emerê Leዕlê kesekî xebatkar bû. Li ser rêbaza Barzaniyê Nemir kar dikir û helbesta wî ya yekê jî li ser Barzaniyê Nemir bû. Herwiha li ser şoreş û xebata Mela Mustefayê Nemir nivîsandibû. Ji destpêka damezrandina Partiya Demokrata Kurdistan Sûriya, Seydayê Emerê Leዕlê tevlî refên partiyê bû. Helbestvanê Kurd Emerê Leዕlê ji ber xebat û dilsoziya xwe ji welat û miletê xwe re gelek caran rastî astangiyan dihate û ji ber vê yekê jî neçar bû ku bajarê xwe dêrikê bicih bihêle. Di dema şoreşa Eylûnê de sala 1961 û 62 berê xwe da başûrê Kurdistanê Emerê Leዕlê ne tenê bi helbestan xizmeta welat û miletê xwe kiriye lê ew tevlî refa pêşmerge jî bû û xizmet û kar û xebat di nava refên hêzên pêşmergeyên Kurdistanê de jî kiriye. Seydayê Emerê Leዕlê berdewam helbest lê ser hezkirina welat û miletê xwe dihonand û helbesta konava dilê miletê wî de hatiye çandin û tu caran nayên ji bîr kirin. Aylê gulê gula min şêrîna li ber dilê min ku tê de behsa welatê xwe dike. Lê nadim malê dinê li ser gulê têm kuştinê gulê kesk û sor û zere nîşana gulê kesk û sor û zere nîşana alê li ser Helbestvan û Seyda Emerê Leዕlê piştî derbazkirina jiyanek xemilandî bi kar û xebatê û hezkirina welêt tûşî nexweşiya pence şêrê hat li başûrê Kurdistanê û welatê Tirkiye Şama paytexta Sûriyê çareseriya xwe ya tenduristî werdigirt lê belê mirin ji wî nîzik bû. Di şeşê meha 11 sala 2011 lê bajarê Girgêlekê Rojavayê Kurdistanê xatir ji miletê xwe xwest û koça xwe ya dawî kir. Termê helbestvan Seydayê Emerê Leዕlê di nava miletê xwe de ji aliyê hejêker û layîngirên partî û tevgera Kurdî bi merasîmek birfireh li bajarê Dêrikê bi xakê hat spartin. Kar û ked û berhemên xebatkar û Kurdperwer Seydayê Emerê Leዕlê di nava dîroka miletê wî de hatiye tomarkirin û navê kesayetiyên mîna wî bi tîpên zêrîn hatiye neqşandin û tûcaran wenda nabe û her tim wê di hiş û ramanên gelê xwe de bimîne. Lîlaf Badir. Şev û rojan ranazî çima herdem dikî gazî wekî defûne û zazî ma pêşmerge ji nû hatin bi şal û şap û kû zatin ji me Kurdan re helatin
جه دجمن لبرنینه بله تماشاوان برێز بێ کەم دیگهێژن داویان و چێن خۆ بەری بداوی هاتنێ جارەکەدن سەرنوچان بیراوت بینن. ئەمریکا bi tundî êrîşa PKK li ser pêşmergeyên Herêma Kurdistanê şermezar kir. Piştevaniya xweşboî hikûmeta Herêma Kurdistanê tekez kir. Emîndariya giştiya Encûmena Niştimaniya Kurdê Sûriyê di daxuyaniyekê de ragihand ku pêwîst e PKK rêz li yasa û serweriya Herêma Kurdistanê bigire. Pêkhateyên Kurdistanê daxwaz ji hikûmeta Herêma Kurdistanê kirin ku PKK li xaka herêmê derxîne û xaka herêmê ji kiryarên terorîstiyên PKK biparêze. Bi alîkariya tîma Arkê geran û çayan ji we re hate pêşkêşkirin heta bultenekedin bimînin xêr û xweşiyê de her şad be.